پير هجي يا مير هجي پر مون جيريء جو ڪو مٽ ئي ڪونهي. اهو به شڪر ٿيو جو هوڏو هوڏو ڪري مڙئي خط پڙهي ويس، نه ته رن اصلي باهه ٻاري جي. پويان بيٺي جا لڪي لڪي ڳالهيون ٿي ٻڌي ها ڳالهيون پئي ٿي ٻڌي ها هي تو وارو ڇورو ڪتي وانگر کٽ جي هيٺان لڪي ويو آ ڳالهه ڇا آهي؟ اهو ئي تو وارو سڪي لڌو پٽ لولو مائي ڍڪڻيء جي پٽ جو مٿو ڦاڙي آيو هوندو سو هن مائي اچي ڪري هل ڪيو هوندو. فيصلو کپي فيصلو کپي ڪهڙي توکان اسان کي فيصلو کپي. فيصلو گهرجي فيصلو گهرجي بابا فيصلو گهرجي فيصلو فيصلو گهرجي. بابا فيصلو ڏيندس اڳ ۾ ڪڏهن مون توهان کي فيصلو ڪونه ڏنو آ ڇا؟